بزین عیسی لوطکا سوارَ بوسته، بوشو خو شهر کی دریاچه او طرف نهه‌بو. اویه ای‌نفرَ کی ایفلیج بو و رختخوابٚ سر درازَ کشه‌بو، اونٚ ورجه بأوردیدی. عیسی اوشأنٚ ایمانَ بیده و او شخصٚ ایفلیجَ بوگفته: زأی جان، تی دیلَ قورصَ کون، تی گونایأن بخشیده بوبوسته. هو وخت بعضی جٚه دینٚ علما اوشأنٚ ورجه بوگفتیدی: ا مردأی کفر گفتن دره. عیسی اوشأنٚ فکرأنَ بفهمسته و بوگفته: چره ا پلیدٚ فکرأنَ شیمی دیلٚ دورون رأ دییدی؟ کویتأ گبٚ گفتن آسانتره، انکی تی گونایأن ببخشه بوبوسته، یا اونکی ویریز رأ بوشو؟ هسه شمره ثابت کونم کی اینسانٚ پسر زیمینٚ سر ا حقَ دأره کی گونایأنَ ببخشه. بزین او شخصٚ ایفلیجَ بوگفته: ویریز تی رختخوابَ اوسن بوشو بخانه. اونم ویریشته بوشو خو خانه. وختی مردوم ا ماجرایَ بیده‌ییدی، بترسه‌ییدی و خودایی‌یَ کی ا جور قدرت اینسانَ فده‌بو، پرستش بوکودیدی. وختی عیسی او شهرَ ترکَ کودن دوبو، ایتأ مردأکَ بیده کی اونٚ نام متی بو. متی جایی کی خراج فیگیریدی نیشته‌بو. عیسی اونَ بوگفته: می دونبالسر بیأ. متی ویریشته و اونٚ دونبالسر رأ دکفته بوشو. عیسی متی خانه سفره سر نیشته‌بو کی ایتأ عالمه باجگیرأن و گوناهکارأن بموییدی و عیسی و اونٚ شاگردأنٚ امرأ سفره سر بینیشتیدی. وختی فریسیأن اوشأنَ بیده‌ییدی، عیسی شاگردأنَ بوگفتید: چره شیمی اوستاد باجگیرأن و گوناهکارأنٚ امرأ غذا خوره؟ عیسی اوشأنٚ گبأنَ بیشنوسته و بوگفته: مریضأن طبیب خوأییدی، نه ساق و سالم آدمأن. بیشید و ا کلامٚ معنیَ بفهمید کی من رحمت خوأیم، نه قوربانی. چونکی نموم تا اوشأنی کی پرهیزگاریدی به توبه دعوت بوکونم، بلکی اوشأنی کی گوناهکاریدی. بزین یحیی شاگردأن عیسی ورجه بمویید و وورسه‌ییدی: چره امأن و فریسیأن روزه گیریمی، ولی تی شاگردأن روزه نیگیریدی؟ عیسی وأگردسته بوگفته: مگر به مهمأنأن عروسی دورونی تا زمانی کی داماد اوشأنٚ امرأ ایسه عزاداری بوکونید؟ اما زمانی فأرسه کی داماد اشأنٚ جا فیگیفته به، هو وخت روزه گیریدی. هیچکی تازه پارچه‌یَ کهنه لیباسٚ سر پینیک نزنه، چونکی بزین او پینیک لیباسٚ جا سیوا به و اونٚ پارگی بدتر به. و تازه شرابَ کهنه مشکأنٚ دورونی دونکونیدی. چونکی بزین مشکأن پاره بیدی و شراب فیوه و مشکأن جٚه بین شیدی، بلکی تازه شرابَ تازه مشکأنٚ دورون دوکونیدی تا هر دوتأ سالم بمأنید. هطویی کی عیسی اوشأنٚ ره گب زئن دوبو، ایتأ جٚه کنیسه رئیسأن اونٚ ورجه بمو و عیسی پا جیر زانو بزه و بوگفته: می دوختر هسه بمرده، ولی خواهش کونم بیأ و تی دسَ اونٚ رو بنه تا زنده ببه. عیسی ویریشته اونٚ امرأ بوشو و شاگردأنم اونٚ دونبالسر رأ دکفتید. هو وخت ایتأ زنأی کی 12 سال خونریزی وسی عذاب کشه‌یی، عیسی پشتٚ سر بمو و اونٚ ردا گوشه‌یَ دس بزه. چونکی خو ورجه فکر کودی، اگر فقط عیسی ردایَ دس بزنم، شفا گیرم. عیسی وأگردسته اونَ بیده و بفرمأسته: دوختر جان، تی دیلَ قورص کون. تی ایمأن ترَ شفا بده. او لحظه‌یم او زنأی شفا بیگیفته. وختی کی عیسی او کنیسه رئیسٚ خانه دورون بوشو و بیده کی مرثیه‌خوأنأن نی زئن درید و مردومأن شیون کودن درید، بفرمأسته: بیشید بیرون، ا دوختر نمرده، اون خوفته. ولی اوشأن اونٚ ره خنده بوکودیدی. وختی مردومأنَ بیرون کودیدی، عیسی بودورون بمو و دوخترٚ دسَ بیگیفته و دوختر ویریشته. ا خبر سرتاسرٚ او منطقه میأن پخش بوسته. وختی کی عیسی او محله‌یَ ترک کودن دوبو، دوتأ مردأکی کی کور بید، اونٚ دونبالسر راه دکفتید بوشویید و ایجگرٚ زنأن گفتیدی: ای داوودٚ پسر، امرَ رحم بوکون. وختی عیسی فأرسه به خانه، او دوتأ مردأی اونٚ ورجه بموییدی. عیسی اوشأنَ وورسه: ایمأن دأریدی کی تأنم ا کارَ انجام بدم؟ جواب بدییدی: بله، آقا جان. بزین عیسی اوشأنٚ چومأنَ دس بزه و بوگفته: هطو کی ایمأن دأریدی، شمره انجام ببه. هو وخت اوشأنٚ چومأن وازَ بوسته. عیسی اوشأنَ اصرارٚ امرأ بفرمأسته: مواظب بیبید هیکس ا ماجرا جا واخبر نبه. اما اوشأن بیرون بوشوییدی و او خبرَ تومامٚ او منطقه مردومأنٚ میأن جار بزه‌ییدی. هطویی کی اوشأن بیرون شوئون دیبید، ایتأ دیوزده مردأکَ کی لال بو، بأوردیدی عیسی ورجه. وختی عیسی دیوَ اونٚ جا بیرون کوده، او مردأکٚ زبان وازَ بوسته. مردوم تعجبٚ امرأ بوگفتید: ایسرائیلٚ میأن هیوخت اطو چی ایتفاق دنکفته‌بو. ولی فریسیأن بوگفتیدی: اون رئیسٚ دیوأنٚ کمکٚ امرأ دیوأنَ بیرون کونه. عیسی همه‌تأ شهرأن و دیهاتأنٚ میأن گردستی و اوشأنٚ کنیسه‌یأنٚ دورون تعلیم دیی و آسمانٚ پادشاهی خورم خبرَ اعلام کودی و هر درد و مرضیَ شفا دیی. وختی عیسی بیده کی مردومأنٚ زیادی اویه جمع بوستیدی، اونٚ دیل اوشأنٚ ره بوسوخته، چونکی گوسفندأنٚ بی‌چوپانٚ مأنستن آشفته و درمأنده بید. بزین خو شاگردأنَ بوگفته: محصول زیاده، ولی کارگر کم. پس صاحب محصولٚ جا بخوأیید کی خو محصولٚ درو کودنٚ ره کارگرأنٚ ویشتری اوسه کونه.